نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقنا السماء والأرض وما بينهما باطلا ذلك ظن الذين كفروا فويل للذين كفروا من النار صدق الله العظيم سورة صاد درویشتم پارا اویشتم نمبر آیت فمخی رکو کی اللہ پاک دا توحید دلائل بیان شو اس پدے رکو کی ہم دا اللہ جل شانہ دا توحید دلائل بیانے گی اللہ پاک فرمائی دا ازمک اسماننا او سچپ مابین دا دے دوار کی دی دا منگ بے پیدے ندی پیدا کری دیکھ منگ دیر زیاد حکمتنا اخود دی دا بے ضرورتا او بے مقصدا او بغیر سفیدی منگ پیدا کری ندی بے پیدے خیال کول دا دا کافرانو غلط فہمی دا چدویوی چدا اسی پیدا دی بی اللہ پاک دا مومنانو او دا کافرانو فرق بیانی آیا مومنان او کافران نیکان خلق او بدان خلق آیا من بدا پا قیامت کے او پا دنیا کی یو شان اگرزو یا مومنان پا آخرت کی دا نعمتن امید ساتی نو کافرانم دا امید ساتی چی دنیا کے منگ سر نعمتن دی نو پا آخرت کے با منگ سر ہم دا نعمتن وی دا خیال دا دوی صحیح ندی آخرت کے بعد دا مومن دا پارا ثوابنا نعمت نوی دا کافر دا پارا با عذابنا او سزاگانی یا اللہ پاک دا قرآن کریم دا نازل دو مقصد بیانی قرآن کریم منگ نازل کری دا برکت کتاب خدا دے دا پارا چھ خلق پدی قرآن کریم کے سوچ او فکر او کی نصیحت پہ حاصل ہدایت پہ قبول کی دا دید پارا منگ دا قرآن کریم نازل کری بیا فضیلت دا حضرت سلیمان علیہ السلام اللہ پاک ذکر کئی چھ منگ داود علیہ السلام تداغ بچے سلیمان علیہ السلام ورکو دا دیر نیک بندو بیا دا سلیمان علیہ السلام یو امتحان بیانے گی سلیمان علیہ السلام جہاد دا پارا خپل ذاتی شخصی اسن ساتلیو او حق دیر زیاد برابر دا جہاد دا پارا تیارو یورز سلیمان علیہ السلام مازیگر کی دا اسنو نگرانی کولا معاینے کولا چی دا مازیگر منست نقضا شو دی وقت کی سلیمان علیہ السلام افسوس کو چی دا دنیا دا مال دا وجنا زمان عبادت پاتے شو حکم یہ اکو چی دا اسن مات واپس راولی اغا سن راوستل او ٹول علال کرد سلیمان علیہ السلام پر شریعت کی دا سن وقف وڑل جائز و غیر ٹول صدقہ کرد او خپل شخصی ذاتی اسنو ناغے علال کرد چا نقصان اونکو لکہ ملکیت او دا بیت المال نقصان ندے کڑی جکہ خپل شخصی اسنو خپل سی سڑے قربانی کی بالکل اختیار
دین بعد اللہ پاک سلیمان علیہ السلام تا دا اسنو پا بدل کی ہوا مسخر کرا ناغی ہوا با یو سحر او یو ماخام کی دا یوی میاشت مزل کو سحر کے بیچ مزل کو دا یوی میاشت مسافت بے وہو ماخام کے بیچ سفر کو دا یوی میاشت پا اندازہ بے سفر کو دی ہوا او د په حکم په چلیدل خو مزیدار اوار مزیدار نرمه سره یا بل امتحان د سلیمان علیہ السلام مجاہدین کو جانت حکم کو د جہاد یو پیرا اغیویتا مجاہدین و فوجان و تقبل عذر پیش کے زمان دا عذر غیبان سلیمان علیہ السلام خفشو او دا سلیمان علیہ السلام شپیتو یا لسکم سل یا پورا سل بی بیانے خیال دار آگے چی دی بی بیان سر بزبی گال طول سر جماع حکم نو بس چی دا سل بچی میوشی زمان دا پاردا فوجانم کافی انشاءاللہ تنہیر شو صرف د یوی بی بی بچے پیدا شغهم ناقص نور بیانو بچی پدغا جما سر پیدا نشو پاغیبان سلیمان علیہ السلام اللہ پاک تمافی اغسطلا چمان انشاءاللہ پاتشی او دا اللہ نے سوال قدا سے بادشاہ ہرا کچبل چاہتے ورنکی سلیمان علیہ السلام تا اللہ دا سے بادشاہی ورکڑو چی دا سے بلچالا نو ورکڑو ہوا مسخر و جنات او شیاطین مسخر چا بسروانے مانے دی جنات کی کو اغم قیدیان کول تڑل بے جیل کے بے اچول دا انعامات یواجب سلیمان علیہ السلام فبر چا بانددانو دا خصوصیت دا حضرت سلیمان علیہ السلام نو فرمائی وما خلقنا السماء والارض او من ندی پیدا کړی اسمان نوزم کی وما بینهم سجب ما بین د دې دوالو کی باطلا وبس او بی پیدی ذالک ظن الذين كفروا دا ما د خلق د چغی کافران دي چې دا عبس دي فویل للذین كفروا من النار پس ہلاکت دی رہے کسان د پاره چې کافران دي د عذاب د اورنا اب نجعل الذین آمنوا وعملوا الصالحات آیا من بگرزوا کسان چی ایمان روڑ عمل نکوی دنیکے کل مفسدین فی الارض پشاند فسادیان و پزمک کی ام نجعل المتقین کل فجار آیا من بگرزو نیکان پشاند بدان و خلقو پشاند فاجران و خلقو نو بالکل داوتا دوال فریقا دا یو بل پشاند نگرزو کتاب انزلنا دا قرآن کتاب من نازل کردی لیک تاتا مبارکن دا برکت کتاب دی لیت دبرو آیاتی دا پارا دی چیزے سوچو فکرو کی پد آیاتنو کی ولیتذکر اولو الباب دا پارا دی چی نصیحت حاصل کی خواندان داخل ووہبنا لداود سلیمان و منورک داود علیہ السلام دا سلیمان علیہ السلام بچی نعم العبدو دا دیر خبندو انہو اواب یقیناً دی رجوع کون کیو اللہ پاک تا اذ عرض علیہ بالعشی الصافنات الجیاد کلچ پیش کری شو پد باندی پا وقت ماخام کیا غاسنا کر اسنا تیار جنگ برابر اسنا الصافناتی چی پسفن کی تیار مقابلی دا پارا والعرض الجیادو کرو تیز رفتار فقال فزدو إني أحببت حب الخير عن ذكر ربي يقينا ما وقت محبت مال عن ذكر ربي فمقابلة دا رب دا ذكر زماكي حتى توارد بالحجاب تردی پوری چنور پٹشو پپردو کی ردوها علی تاسوا پسرا ولی ما تداسنا فتفقا بس دی شوروشو مسحم بسوق والعناق چلا لولیے کٹ کولیے بسوقی پسٹنو باندی بسوقی پپندو باندی والعناق پسٹنو باندی
ولقد فتنا سلیمان و پتاقی سرمنگ امتحانوں کو بسلیمان علیہ السلام والقینا علی کرسی یو منگواچو دد پکرسی بانے جسدن یو نمگڑی جسد ثم آنا بیاد رجوع کا اللہ پاک تا قال دوی رب اقبلی ربت ما تبخنو کا وحبلی ما تراکا ملکن دا سبا چاہی لا ینبغی لأحد چی مناسبن وید اچھا دا پارا من بعدی زمانہ بعد انکا انت الوحاب یقینا تورک ان کے ذاتی فسخرنا له الریحا پس منگ تابع کر دا پارا ہوا تجریب امری چی چلی دلا بعد دا حکم باندی رخا ان پنا میں بان حیث اصاب چی چرت بدم بختل والشیاطین و شیطانان مسخر کڑیو کل بنائن پا ہر قسم جوڑا ولدا بادی وغواس او بغٹا وحلو یعنی دا ابونا دا دریابنا دا اسی جنو دراوستلو وآخرین مقرنین فی الاسفاد او نور پیریان و جنات او شیاطین چاگت تللشیو پا زنزیرون کی سرکشا هادا عطاؤنا دا منگا عطا ودتا فم دا زمنگا عطا و فمنن پس تو ورکڑکوی او امسک بغیر حساب یا نورکوی بغیر حساب بغیر حسابنا یعنی استان ودی بارک انتا پوسن کیگی وَإِنَّ لَهُ عِنْدَنَا لَزُلْطَى وَحُسْنَ مَآبُ یقین اندد دا پاردن پنزبانی لَزُلْطَى خام خانس دیکت دی وَحُسْنَ مَآبُ وقیست ٹکانا دا وآخذ